ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ ئېيتىشىچە، خىتاي بىر قىسىم ئۇيغۇر پائالىيەتچىلىرىنىڭ تۇغقانلىرىنى تېررورلۇق جىنايىتى بىلەن ئەيىبلىگەن ۋە شەرقىي تۈركىستاندىكى زۇلۇمغا قارشى پائالىيەت بىلەن شۇغۇللانغان كىشىلەرگە تەھدىت سالغان. خىتاي يېقىندا ئامېرىكىلىق ئۇيغۇر پائالىيەتچى روشەن ئابباسنىڭ ئاچىسى گۈلشەن ئابباسنى ئۈرۈمچىدە تېررورلۇق جىنايىتى بىلەن 20 يىللىق قاماق جازاسىغا ھۆكۈم قىلغان. ئامېرىكا پارتىيە ھالقىغان خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ ئەزاسى نۇرى تۈركەل بۇ ۋەقەنى گەۋدىلەندۈرۈپ، بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ خىتايدىكى تۇغقانلىرىنى گۆرۈگە ئېلىۋېلىپ، چەت ئەلدىكى پائالىيەتچىلەرنى قورقۇتقانلىقىنى كۆرسەتكەن. تۈركەل ئامېرىكا ئاۋازىغا بەرگەن باياناتىدا مۇنداق دېدى: چەت ئەلدە ياشايدىغان نۇرغۇن ئۇيغۇرلار ئۆز بىخەتەرلىكى ۋە تۇغقانلىرىنىڭ بىخەتەرلىكىدىن ئەنسىرىمەكتە. ئۇ ئۇيغۇر كىشىلىك قانۇنى بويىچە ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاي ئەمەلدارلىرىغا جازا يۈرگۈزۈشى كېرەكلىكىنى ئېيتتى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇنى 2020-يىلى 9-ئايدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا بولغان بېسىمىغا قارشى تۇرۇش ئۈچۈن يولغا قويۇلغان. ئامېرىكا پارلامېنتى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى 30-دېكابىر بايانات ئېلان قىلىپ، خىتاي ھۆكۈمىتىدىن گۈلشەن ئابباسنى قويۇپ بېرىشنى تەلەپ قىلدى. خىتاي دائىرىلىرى بولسا بۇ چاقىرىققا تۈرمە جازاسىنى تەستىقلاپ جاۋاب قايتۇردى. خىتاينىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتى ئامېرىكا ھۆكۈمىتىگە ئىككى تەرەپلىك مۇناسىۋەتنى ياخشىلاش ئۈچۈن ئامېرىكىنىڭ خوڭكوڭ ۋە شەرقىي تۈركىستان ئىشلىرىغا ئارىلاشماسلىقى كېرەكلىكىنى ئېيتتى. خىتاي كوممۇنىستىك پارتىيە تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ مۇدىرى ياڭ جيېچى پىرېزىدېنت جو بايدېننىڭ رەھبەرلىكىدە ئامېرىكىدا ۋەزىپىگە ئولتۇرغان يېڭى ھۆكۈمەتنى تىنچ ۋە ئىجابىي ھەمكارلىق ئاساسىدا ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ساقلاشقا چاقىردى. ياڭ نيۇ يوركقا جايلاشقان ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى مەملىكەتلىك كومىتېتى تەشكىللىگەن تور يىغىنىدا سۆز قىلدى. خىتاينىڭ يۇقىرى دەرىجىلىك دىپلوماتى ياڭ مۇنداق دېدى: بىز ئامېرىكىنىڭ خىتاي بىلەن ھەمكارلىشىپ، نۆل يىغىندىلىق ئويۇن ۋە چوڭ كۈچلۈك رىقابىتىنىڭ ۋاقتى ئۆتكەن ئىدىيەسىدىن قۇتۇلۇپ، مۇناسىۋەتنى قايتىدىن ئەسلىگە كەلتۈرۈشنى ئۈمىد قىلىمىز. يېڭى ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى راۋانلاشتۇرۇش ئۈچۈن ئامېرىكىنىڭ خىتاينىڭ ئىچكى ئىشلىرى دەپ قارايدىغان بەزى مەسىلىلەرگە ئارىلاشماسلىقى كېرەكلىكىنى تەكىتلەپ مۇنداق دېدى: ئامېرىكا خوڭكوڭ، تىبەت، شىنجاڭ ۋە باشقا مەسىلىلەرگە ئارىلىشىشنى توختىتىشى كېرەك. يان تېلېفون ئىشلەپچىقارغۇچىسى شياۋمى خىتايدىكى ئابونتلارنىڭ تېلېفونىغا گوگول كۆچمە مۇلازىمىتى ئورنىتىشنى چەكلىگەن. خەۋەر قىلىنىشىچە، خىتاي ئابونتلىرى شياۋمى تېلېفونىدا كۆرۈنمە يۈزى يېڭىلانغاندىن كېيىن گوگول كۆچمە مۇلازىمىتى قوللىنىشچان پروگراممىلىرىنى قاچىلىيالمايدىغانلىقىنى دوكلات قىلىشقا باشلىغان. شۇنىڭدىن كېيىن شياۋمى ماسلىشىش مەسىلىسى سەۋەبىدىن ئەقلىي ئىقتىدارلىق تېلېفونغا گوگول كۆچمە مۇلازىمىتى قوللىنىشچان پروگراممىلىرىنى ئورنىتىشقا ئەمدى يول قويمايدىغانلىقىنى ئېلان قىلدى. خەۋەردە گوگول مۇلازىمىتىنىڭ خىتايدا چەكلەنگەنلىكى ئەسكەرتىلدى. خىتاينىڭ باشقا بىر تېخنىكا شىركىتى خۇاۋېيمۇ ئامېرىكىنىڭ جازاسى سەۋەبىدىن بىر قانچە يىلدىن بۇيان كۆچمە مۇلازىمىتىنى قوللىمايدىغان ئۈسكۈنىلەرنى چىقاردى. خىتايدا ساختا ۋاكسىنىسى ئىشلەپچىقىرىلغان مەركەزلەرگە قارشى ئېلىپ بېرىلغان ھەرىكەتتە 80 ئادەم قولغا ئېلىنغان. ساقچىلار پايتەخت بېيجىڭ، شاڭخەي شەھىرى ۋە شەندۇڭ ئۆلكىسىدە ئېلىپ بېرىلغان ھەرىكەتتە 3000دىن ئارتۇق ساختا ۋاكسىنىسىنى قولغا چۈشۈرگەن. ساقچىلارنىڭ باياناتىدا ساختا ۋاكسىنا ئىشلەپچىقىرىدىغان تورنىڭ بۇلتۇر 9-ئايدىن باشلاپ تىجارەت قىلىۋاتقانلىقى مۆلچەرلەنگەن. يەرلىك تاراتقۇلارنىڭ خەۋىرىگە قارىغاندا، ۋاكسىنىنى ئىشلەپچىقارغانلار چەت ئەلگە ئەۋەتىشنى مەقسەت قىلغان. كۆپىنچە ساختا ۋاكسىنىلار تۇز سۈيىدىن پايدىلىنىپ ئىشلەپچىقىرىلغان. بەش بۇرجەكلىك بىنانىڭ باياناتچىسى جو كىربى ئىران بىلەن بولغان جىددىيلىك سەۋەبىدىن ئوتتۇرا شەرقتە تەخمىنەن 9 ئاي تۇرغان USS نىمىتس ئاۋىياماتكىسىنىڭ ھىندى تىنچ ئوكيان قىسىملىرىنىڭ ھەرىكەت رايونىغا ئەۋەتىلگەنلىكىنى ئېلان قىلدى. كىربى بەش بۇرجەكلىك بىنادا ئۆتكۈزگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا كۈن تەرتىپتىكى مەسىلىلەر ھەققىدە سوئاللارغا جاۋاب بەردى. باياناتچى مۇنداق دېدى: مەزكۇر ئاۋىياماتكا مەركىزىي قوماندانلىق رايونىدىن چىقىپ، ھىندى تىنچ ئوكيان قوماندانلىق رايونىغا كۆچۈپ كەلدى. بىر مۇخبىرنىڭ سوئالىغا قارىتا، كىربى ئۇلارنىڭ بۇ پاراخوتنىڭ ئورنىنى ئېلىش ئۈچۈن ئوتتۇرا شەرققە باشقا ئاۋىياماتكا ئەۋەتىش پىلانى يوقلۇقىنى بايان قىلدى.